تو بول کے اسو سای شجرا کھین کھلتا رسانت کے تھئی شجرا کھین بگروڈی شجرا کھین ایسے بارار یعنی جگرانو بگا سای شجرا نہیں کہ اسے رشتہ دار کون کون ہن گلید بلدستان ہے ایسے بارار اس کی نبتانوا اس کی ناگا بھئی رشتہ داری کا بھئی مئی طرف جو بھئی مالی طرف جو بھئی یہ مالی طرف جو کہ پرونی رشتہ کھن راکی گا ڈوڑو گو تیس ایک مالا جو ہم پونو گو پورو گو پھتر ایک مالا جو نی تیس سوٹر اس یعنی پونو اسی دادو ہن پونو برنو دادو پرونو دادو پونو ای کھلتا رہ کہ ای برنی نسل ہن ای پونو ہی ہن تیس سوٹر جو گئے ہن تو دنگو گو دودو کو دوڑا روز دنگی گی جو راکی گا ڈوڑو گو تیس ہن دنگی جو پونو گو پورو گو پھتر ہن دودو کی جو راکی گا ڈوڑو گو تیس ہن مالا ہجر دارو ہن راکی دادو گو پونو دادو تیسوٹ جو سو کھلتا رہ کے بٹھن تیسوٹ جو بے بلچر ای بٹھن انے اس کی نی شجرہ باقی بیگا سی خاص کچی جو کچی رشتہ ہن کے نادلو دادو گا اکمت شاہ دادو گوا اکمت شاہ دادو ماں بپوری دادی گلید کھورائی یعنی اکبر شاہ دادو گا نادلو دادو ماں اک حیدر شاہ تھن دادو بس انی چے بوٹے بپوری دادی داری ہن یعنی کھورائی گلید کھورائی کلم شروع گوٹائی تن کی ہن کلم شرے آئے تن ہنے متین پچاہن عبدالغنی پچاہن حمید پچاہن اچھا تیفور پچاہن عبدالرسول پچاہن انیتن ای ہن موجودہ انی اسے پچار ہن انہیں گوٹائیش تو آلی جو دو دادیار بلچٹ آئینی اینی جو مئی دادو ہن شمشر خان دادو ہنو حیدر دادو ہن انی ایسے جو ہن آدو دادیارو ایک دادی گورر پوین لو جاشتیرو گوری لو جاشتیرو انو گا انہی ہج حرملار را ہن تن شاہ جہان کاکو ہن لو دادی پوٹو ہن شاہ جہان سوپی شاہ جہان تھن گورر ہن بسی نہیں مرسید تھن مشونو ریسے سکیرہ جی شیٹے میر اسپیٹیر اس میر سید دادے یعنی اسپیٹیر جگ بوانو تھاندار اسپیٹیر تھن اچھا انو اننے سی کہ نسل لگ بسین رہن ایگا سی دادو دنیو حرملے اچھا کھورر اکی رقمت شاہ تھنکا اوگا سی دادو دنیو حرملے تن ایسی نسل ہن ای پورا اسی حرملے ہن رضا جو بعد نے اسی چار دادیار اسی جا دو کھلتا رہت پوئنی ایک بلچٹ پوئن ایک گلتٹ پوئن میں بابا ہیجی میار ہے چار تو گلتٹ پوئی اے دادی پٹ مرتضی خان چنمان ہیڈ ماسٹر ریٹائر ہن اور اسی پٹ سن چینی دادی بس وہ اک پٹ سن بیرو اولاد تک دیک متی کوگ نش اے دادی وہ اکھن ایک دادی کھلتا رہت پوئیش ایسے جو حمزہ بڑھ مالٹ پوئیش ایسے جو عزور خان رحیم خان بگدر خان بگدر شاہ انیو سانتی شابانی گلی دادی یا انا دادی اولاد تھن اسینی دادی جنت بگیم تھنس پویس لمبردار ٹھیس ایسے جو بڑی سا کھری وزیر کاکئی آجی ہن وزیر گا غلام جان گا علی غلام ہے آج ولی غلام ہنا علی بس علی غلام اینی ماں اسی نسا ریسا ٹھگن کھری ہنو تلر نجب شاہ دادو اوا ای پورے اسی پی پی ہن اور پھر دے سیار ہنو گا نبر شاہ اکبر شاہ محبت شاہ نیٹوے سیار گا ہنی جا آپوری اے پی پی تو چونی ساہ سیرہ بھی کھالتا رہ روزت ٹھیک جعفری پی جاٹ باکر شاہ عبداللہ شاہ انی نے رسی سیار گا ہنی انا نے اسی
بینی پورے انا دجار اولاد ایک گور ایک دیگن تھی چارا تھا سو بوش ارے تو نادلو دادی چونی ما آئیٹے تھیگن نا بڑی ما نادیلو دادے چونی ما گورے گورے تھیگن گورے کوسے تھیگن گورے لو جشترے ما لو جسٹیرے ما مابیا کورے جو آئیٹے تھیگن انا کا فدو چاگے تھیگا سنا دجارو تو بولچے جو بولچے جی وہ دو سین دادی دیجارے سی یا نہیں نہیں نا چلو ٹھیک ہے سر